عبداللہ امام یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنیں۔ السلام علیکم گلیں چاروکاں، ہر کجا ئے وش و سلامت باتے۔ من شمئے کستر سہیل امین۔ مرچی ما سرگپتگیں گوں سنگتاں پہ پکنکا۔ گومازی موسم مرچی پورا لٹ جنگا ایں، سک وش بے اندازہ۔ و مرچی مئے پکنک و چیے پکنکے؟ ما پکنک کتا، پس پکنک اوں کتا، ما مرگے اوں کتا، ما ماہیگ بریانی اوں کتا، بلے مرچی ما بٹ ماش پکنکا روگا ایں۔ سنگت سرگپتگاں مرچی بٹ ماش پکنکے گوشی کنیں۔ مئے ہمراہداریا بکنیں۔ ہاں واجو، کجام سرگپتگے؟ ما مرچی روگا ایں ملکی شیپا۔ ملکی۔ بٹ ماش ہے۔ بٹ ماش ہے، ہاں؟ ماش ہے، اولی چکریں کہ اے وڑیں موسم چوشیں پکنک ما جنگا ایں۔ سلو، سلو۔ ہمشہ ما اتکگیں دراج کڈان، اے جاگہ نام ہے دراج کڈان۔ سہیل، حال ہم دے پکنک ٹکانہ ہمشہ۔ پکنک ٹکانہ او مرچی مئے ہمشی جاگہ کنا دراج کڈان، اے مردمانی ڈوار ایں، دا وشیں جاگہ ایں، مرچی موسم اچھیں، پورا دل تباہ ایں موسم، اور کم کم او ترپ جنگا ایں۔ پارٹی اتکا پکنکا، بٹ ماش پکنک، بٹ ماش۔ شیپانی آپ تچگاں دراج کڈن ءَ، دوشی 2 بجہ ہورا شروع کتا، صبح 6 بس کتا، انی روچے 2 بجے انگتا آپ تچگاں ایں۔ وشیں جاگہ، وشیں زیدے دراج کڈن ءَ، شیپانی آپ انگتا تچگاں۔ موسم مرچی۔ واجہ چون اے وڑا موسم مرچی؟ موسم زبردست، قسم شیپ میپ رفتہ آر کتا۔ انگتا آپ تچگا ایں نا؟ انگتا ہو، کمو کمو تچگا ایں بھئی۔ تئی حالا مرچی ہورے چانس ہستے نیستے؟ ہورے مرچی چانس ہست، باندا ہوں ہستے۔ نی۔ گڑا مرچی پکنک چون بی؟ پکنک شر بی مرچی انشاءاللہ۔ بٹ ماش۔ بٹ ماش مرچی نا؟ بٹ ماشی پکنکی۔ شر شما گوشت موشت شما نیاورتا زانا۔ زر گون ابتا یا مرچی بٹ ماش موسم ءَ شمار گپتا؟ مارا موسم ءَ جا بچکاں گو کہ ابری گوشتی بریانی اڈ کنے او من زانے ابری گوشتی ما پسی گوشت زیریں، پسی گوشت مئے لوگ ہستیں، بلے گپ شیں شاں گو موسم وجہ چی بٹ ماشی مرچی کنے۔ نی ہمیشی سنگت ہرچی کنو۔ لاتی سنگت اودا پیداکیں اگر شما چارتے اودا۔ دا گلگل سسٹم اے جاگہ، انگی زمانگا چونیا گلگل سسٹم اے نیو ختم اے، بلے ڈوار سرا دا گلگل سسٹم انگتا ہستیں، دا آپ کش ٹکانہ اے، بچا آپ کشگاں پکنک واسطہ۔ سہیل تو گلگل سسٹم اے دا آپ کشگا چچ سال بی نہ کشت نوکی اتکی کشگا؟ ما واللہ ہوش نہ کا وتی عمرہ ما گلگل سرا آپ کشتا، زندگی اولی رندے مرچی ما گلگل سرا آپ کشگا۔ چونے تو پیسرا کجا اتکے؟ پیسرا ما ہمدا اتکاں، بلے مئے کرا گلگل سسٹم تو منی ہوشا نیستیں۔ موٹر ایں، نی سولر ایں۔ منی خیال ایں سہیل پیدا بیتا گلگل سسٹم شتا۔ بلے 10، 5 سال پیسر و بیتا لوگن دپا۔ لوگن دپا بیتا، مئے لوگ دپا نہ بیتا جان۔ جنریٹر بیتا مئے لوگ دپا۔ وادی زمانہ گلگل سسٹم۔ ڈارے آپ دراتکا۔ جان۔ مرچی موسم بلال جان تئی حالا چطور ایں؟ موسم گپ نبی مرچی۔ موسم گپا بیل مارا پدا مرچی گونا ملکی دان برنج۔ پدا مارا گو اصلی چٹنی۔ اوریجنل، بغیر پلاسٹک والا۔ ہم دے مرچی شمے بٹ ماشا کے اڈ کمے؟ بٹ ماشا جان ما وا اڈ کنا، ہچ پریشان مبی مرچی۔ واقعی۔ تو پیسرا بٹ ماش اڈ کتا؟ نہ، پیسرا ما نہ کتا، منی زندگی اولی رندے، بلے من سوبی سسٹم درو بی بی ما جوست کتا، ایوڑا ایوڑا گرا۔ ہچ پریشان مبی، ساکی گرا دا مرچی۔ زانا موسم مرچی پارٹی ساک جتا شم بٹ ماش۔ اوئے موسم آتا بچار، کہ موسم داب ما دیستا وتی ما ششتا گلاس۔ او ہمیں اوستا منی دوست، بٹ ماشا کاری۔ دانے ملکی۔ برنج ہاں۔ برنج۔ شیخ میں نے کو ملکی دان و سک دیری نہ ہوتا، اش مرکا داتا ہے ملکی دان۔ درگیت کا مچھی پکنک واسطہ۔ کجا گوشتگے؟ صاحب آوتگا پچا شاں ملکی یا برنج کشتا۔ اے گوبر دے گا عبداللہ جان، گوبر دے۔ اچھا، گوبر دا چیا آورتگ شما؟ گوبر جی ساک بٹ ماشا۔ آزماں حیران۔ سویل تر پٹرول ہم گونا۔ دیما گونا مرچی دوشی بتا اور۔ اے دار نی تر رہا ہے، چوڑا روک بیگا نہیں۔ او ٹرائی کنے بارے۔ پٹرول سے ٹرائی کنے، ڈیلا بجنے نا۔ ڈیل گونے۔ ڈیل گونے، چطور روک کنے؟ اسکرین سر روک۔ اسکرین سر مرچاں پٹرول روکنا۔ کم بارے۔ ہاں واجو عالم دے۔ حال اش انت کہ بٹ ماش واسطہ چونی کے کارا تو کاشو، بلے ما آورتا پاکی ماہیگی مرچی کہ ای چو ترپشانے۔ منا چو محسوس بی کہ تمپا زرتگاں بچکاں۔ نی شر بی۔ منی وطن، بہشت و زندگی وطن۔ منا چو بلبلا تہی گنوک بانگلا تہی۔ منا چو بلبلا تہی گنوک بانگلا تہی۔ منی تا دل جمی وطن۔ چی وشبواں دامنے شنگکاں ہر گورا۔ وش تبیں موسمے کم و ڈنا درا۔ منی وطن، بہشت و زندگی وطن۔ منا چو بلبلا تہی گنوک بانگلا تہی۔ منا چو بلبلا تہی گنوک بانگلا تہی۔ منی تا دل جمی وطن۔ وطن، وطن۔ ہمشی پٹی بٹ ماش لاڑ ورگانی کمو بچتا۔ گیس کے مان کنی۔ گیس کی دیے انی ہم تو برابر کنی انشاءاللہ۔ شما شری وڑیا بچارتی میں ویڈیو، میں چینل لائک، شیئر، سبسکرائب الم بکنے گوں بلے شما مہرانی منت وار۔ یاد اندرو بیال نبا پدا نا۔ ملکی دانا ملکی۔ سویل عالم دے چیا ما کتا؟ اے ما ڈوکاں گیس داتگاں۔ شما بٹ ماشا کنے۔ بٹ ماش تام وش بی۔ ترنی، ترنی۔ ترنگا جواب بی بغلو دراتکگا منی۔ بیاری گڑ منے دے۔ سنگت ہمشے میں بٹ ماش تیار کتا۔ ماشاءاللہ بٹ ماش ہے نا، اوف۔ پدا گورے موسما مرچی منی لوگا ورنگو۔ سک وش ہے۔ بٹ ماش میں تیار ہے، سنگتش پر چٹنی گو۔ چٹنی تی دوا بھی بغیر چٹنی وش نہ ہے بٹ ماش۔ نیشنل زورتا۔ بچا سک شدیک کن بلے ہاں۔ کولگر میں پتکگاں سڑی نا۔ کولگر جمبر لوجانا جمبر۔ موسم شیشگیں بالادا نچ۔ ساگ واش۔ بٹ نے شر۔ قسم بٹ ماش۔ بالکل۔ شری چیز۔ بٹ ماش۔ ملکی دان۔ برابریں۔ پدا دان چی؟ ملکی۔ ملکی۔ مرچی میں پکنک واشا ماشاءاللہ برابر بٹ ماش چو تکڑا واشا ماشاءاللہ سک واشا۔ باید ایدگہ مردم بٹ ماش پکنک بجنا کہ واشیں چیزیا باز واشا۔ ہمشی پارٹی انچو شما کہ میں ویڈیو چارے میں پکنک خلاص بی پارٹی بٹ ماش جت لالا جانا موسم انگا ساچانی۔ او میں یوٹیوب چینل لائک، شیئر، سبسکرائب الم بکنے۔ شما مہرانی منتوار کہ شما میں ہمراہداری کت۔ اللہ۔